گلیں چاروکاں، من شمئے کستر اللہ بخش شیر، شمئے روتی یوٹیوب چینل تو وش اتنا۔ گلیں چاروکاں، انچو کہ شما سرپدے مرچی بزاں کہ عید دومی روچیں اور دومی روچ اکثر گیشتر مردم عید دومی روچ پکنک روتے ہو نا؟ بالکل۔ انچش نا؟ گیشتر عید دومی روچ رواں اور مرچی ما ہم پلان ٹرین تے روگا پکنک نیمگا۔ من و سلیم ایں، مئے بچک دیما نشتگاں، ما برف زرتا، ڈیو، پیپسی، بگر بدار زرتگاں، سائیکل گونا آنی ما روگا ایں۔ دا لاسٹ ہمے گوں الم ہمراہ داری بکنے۔ گلیں چاروکاں، یک بری پدا من شمارا وتی یوٹیوب چینل تو وش اتک کناں۔ انچو کہ من پیسر گوشتہ ما روگا پکنکا، ما اتکیں پکنکا وتی پوائنٹ سرا ما اتکگیں۔ تقریباً مئے بچک ہم پشتا نشتگاں۔ ما ادا پیداکیں کسانیں آپی ہستیں، ہمے آپ ترا کمو ورگ واسطہ آپ بریں۔ مثلاً اود بھی آپ ہستیں، بلے آپ کمو چو گوشے دگہ وڑیں۔ ما چمے واسطہ اتکیں ادا آپ پر کنگا، کولرا کمو آپ ما کنیں۔ اود بچک کہ نشتگاں، اود ہم ما شمارا پیش داریں۔ گلیں چاروکاں، ما وتی پکنک سرا اتکیں۔ او ادا مئے گپ اش کہ بچک ورگے سامان اڈ کنگا چیزاں۔ او اے سائیڈ ادا سنگتاں گانا بجانا کتا۔ او دا لاسٹ الم مارا بچارے۔ او ما شمارا پکنک توکا بازیں چیزے پیش داریں۔ گلیں چاروکاں، نی ما وتی ورگاں بنائینگا ایں۔ ادا شما گندے سلیم ساحر، سلیم ساحر پسے ٹانگی جتا آس سرا، مطلب گوشتا پچگیں۔ اور اے سائیڈا اے پیمازا سوچگا ایں۔ اور اود شما گندے آ پشتا اود گانا بجانا بیگا ایں۔ او اودا عبداللہ نشتا، عبداللہ عادل دشتی۔ اودا بزاں کہ نارشت بنائینگا ایں، ادا سلیم ساحر گوشت بنائینگا ایں۔ گلیں چاروکاں، نی شما گندگے اے سلیم ساحر ایں، ورگ بنائینگا ایں۔ باز جوانیں کوکے، مئے کوک بزاں کہ عبداللہ عادل دشتی و سلیم ساحراں۔ او خیر ہنی کمو سلیم مصروف ایں، بلے ورگ کہ بنائینی، ورگاں ادا چکے پارگ بیتی، ما الم شمئے گوما گپ داراں۔ گلیں چاروکاں، شما گندگا اے، ورگ کشیاں کہ ٹیم بھی شتا، تقریباً 6 بج قریب ہوگا۔ پشت سنگت انجوائے کنگ۔ اور گلیں چاروکاں، چونکہ ٹیم مرچی شتا، مرچی وتی ویڈیو کا چینل چہ آسر کناں۔ اگر منی کسانیں ویڈیو دوست بی، گڑا من چینل سبسکرائب، لائک، شیئر، کمنٹ۔